بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ما بعد. أيها الإخوة والأخوات، كل أن كان عوى وحنوب الله صنعي محاضرة عنوان كذا المنهج الصحيح في نصرة الحبيب صلى الله عليه وآله وسلم. طبت توصن السحدة النبي صلى الله عليه وسلم لوجه اليوم، يعني طريق السحدة النبي جينا صلى الله عليه وسلم أدوه اللي انكرته. طبعا وقت قرن الإنسان صوبتك أنت وقتك وحد قذبك يأفلق أدادة يميلك قدعة النبي جينا قصة عدى صلوات ربي وسلم عليه وإياهن دنبي عادي يستين سوف هذا يمن قابك يوحما قردك رجل بيتك. بهذه المناسبة أيا مركب واحد مدائني لقى مرمان تهي إن روح مسلم كالله تلمامه جيتك شرع عدي أنه ينوع قشة أي نوح يبا أنه عاصو كلا كغير جوابي كرن فقه كيدي يفهم كيدا سي أنا إننا لفتنا ذا أخل دمين وإننا أقلين خلط مروا البنا وحلقا مرمان الروح مسلم كاه هدو عريسين يهي هدو حناقسين يهي هدو مروكسين يهي هدو الله الظلمية هدو فرحسين يهي حالد والباء إنو الدين تيسو صنع وطلابة وقادة إنو قطو طلابة قصة ليسا شريعة دينه محمد لقو سودكي صلوات ربي وسلم إيسا نقنين وح قصة ليسا لابلكع iyo nooc iska ficila aan shariicada salku lahayn oo khilaafsan marka dadibka keenin karta ka badan wax ay kordhin karto. Taariikhda markii dib loo raaco oo raac lagu sameeyo in Ilaahay tabaaraka wa ta'ala rusushiisa iyo nabiyadiisa la caayo la aflagaateeyo وحد بلو ذي ما تاريخ دير بيلاده على ديك رواحي بلاوتي مركو بلو ذي الصراع بين الحق والباطل لول تنكا يلغي تنكا حق يباطل كدحي ما لنكي أي بلو بلو ذي لول تنكاس أي وحد بلو ذي عيدة إيا أفلقادة رسوشة إيا أنبياء لو جيسني حقا او اي متلي رسوشا يا نبي يدا يا اتباع دود اي باطل كا او اي متلي دتكي ييغا كسوهر جيري انبياء يا رسوشا مر ولبا ييغا وحو اها موقف كود حجه دليل يا برهان يا حجه يا هذا القرحسن إن دتك قنعيان وإله فرين تسي رسالة غارسيا دنك كسوهر جيدنا واحد دبي عدو أهيد إنو عيتمو أفلقا ديو أيها شقاك نكتو والقرآن الكريم كأخرية قصص كأي قسوين كمركض أخرية دو قرآن كو تاريخ دو كشاكين يوحي دحمري رسوشة إيا دتك اللود دري إيا قوام تودي وحرات كيتا رسوشنا وميزامنتا وهدف إيه تارجت بيليه ووحد هو حجة إيه برهان كوة كسوهر جيدنا وركوض هو عن تربقش إيه عيوة مارك الطبيعة عدو ساسا إسكسو أحي بل إسكبرنا في السيدة قرآن الكريم كينو شيغي انتا عي أفلقا دل رافي با إلهي الرسوشي سيقار كمي دل اللاي أولد دلي
nabigeena salawaatu rabbi wasalaamu calayh oo rususha ilaahay soo diray ugu dambeeyey khatimay isaga ayaa wuxuu ahaa qaybta ugu badan ayuu kala kulmay dhibaatada dadkii ka soo horjeeday khaasatan reerkii uu ka dhashay quraysheed gaaladii kale carbeed ummadihii kale dhibaato aan yarayn oo noocyo badan lebuu nabigu kala kulmay salawaatu rabbi wasalaamu calayh waxaa ka mid ahayd marka dhibaatooyinka uu kala kulmay aflagaadadaasaa ka mid ah inay nabiga caayaan salawaatu rabbi wasalaamu calayh inay ku xadgudbaan qur-aanku wuxuu inoo sheegay inay nabiga sallallahu alayhi wasalam ku yidhaahdeen waa saaxir falfallow ah waa saaxir waa cay wuxuu inoo sheegay inay yidhaahdeen waa kaahin kaahinku waa wadaad jinka la shaqaysta waay jibanku saaxiib leeyo jibanku la shaqaystaayo kuwa wax sheegsheega waay bal qur-aanku wuxuu inoo sheegay inay nebiga ku yidhahdeen sal alayh wasalam waa majnuun waaba waalan yahoo ma miyir qabo ilaa heerkaasi gaadhay wuxuu inoo sheegay inay nebiga sal alayh wasalam ku aflagaadeeyeen oo yidhaahdeen waa kadaab muftariah waa beenaale ilaahay ku been abuuranaha wuxuu inoo sheegay inay nebiga sal alayh wasalam caayeen oo ku yidhaahdeen waa saaxib asaatiir alawaliin kutirikuteenta iyo beenihii ummadihii hore sheekadii uun kutirikuteenta ahaa uu soo urursaday khuraafaad buu wataa nebiga sal alayh wasalam si walba cay aflagaado waxay u reebteen ma jirin bal iskaba dhaaf siduu qur-aanku inoogu sheegay waxay isku dayeen inay dilaan oo khaarijiyaan fi suurati alanfaal allah waa ka inoogu sheegay tabaaraka wa tacaala inay qurayshi isku dayday inay nebiga dilaan salawaatu rabbi wasalam kaba takhallusaanba salawaatu rabbi wasalaamu calayh marka waxaan u baahannahay oo ujeedadu tahay inaynu ogaano ma aha in rususha iyo kutubta ilaahay iyo alla laftiisa tabaaraka wa tacaala in la aflagaadeeyo ma aha wax hadda bilowday maaha waa taariikh dheer bay leedahay ilaa xaq iyo baatilka looltankoodii soo bilowdayba arrintani way jirtay marka wax cusub ma aha halka marka waxay inooga soo baxay shaygani waa jiri jiray waana soo jiraye mar hadduu dhici jiray qaabkee loola dhaqmi jiray fiqigeedaan markaa helaynaa jidkee lagu daaweyn jiray fiqigeedii iyo yacani wax weye dariiqeedii baynu markaa helaynaa rasuulkeenna salawaatu rabbi wasalaamu calayh rabbigii tabaaraka wa tacaala wuxuu u sheegay jeesjeeska iyo aflagaadada iyo waxay gaaladu sheegayaan inuu ilaahay ka kaafiyey waxna ayna yeelaynin wuxuu rabbi yidhi tabaaraka wa tacaala fasdac bima tu'mar wa acrid cani lmushrikiin innaa kafaynaka almustahzi'iin alladiina yajcaluuna maca allahi ilaahan aakhara fasawfa yaclamuun waxaa lagu amray la jahar baa nabigu yihi sallallahu alayhi wasallam fasdac bannaanka ula bax baa la yidhi qarsoodida ka saar wixii lagu amray bannaanka ula bax caddayso la jahar wa acrid cani lmushrikiina kuwan gaaladana isaga jeeso caydoodii aflagaadadoodii wax sheegooda hadanayn ina isaga jeeso innaa kafaynaaka annagaa kaa kaafinay baa la yidhi almustahzi'iina kuwa jeesjeesaya kuwa ku caayaya ku aflagaadaynaya kugu jeesjeesaya annagaa kaa kaafinay alladiina yajcaluuna maca allahi ilaahan aakhar allah tabaaraka wa tacaala la jirankiisa kuwa la caabudo oo kale kuwa samaynaya wey fasawfa yaclamuuna way ogaan doonaan way ogaan doonaan waxa ku dhaca waay wayna ogaadeen oo natiijadeedii waa taa aynu ogaanayba waxa ku dhacay iyo jabka iyo meeshay ku dambeeyeen marka ilaahay tabaaraka wa tacaala baa kaafiyey nabigeenna salawaatu rabbi wasalaamu calayh aayad kaloo fii suurati albaqara ku jirta rabbi waa ka yidhi fasayakfiikahum allah wa huwa asamiicu alcaliim ilaahay baa kaaga filan baa lihi ilaahay baa kaa kaafiyey waa qodob allah tabaaraka wa tacaala wuxuu uga kaafiyey siyaabo fara badan waxaad isweydiin kartaa nebi maxamed salawaatu rabbi wasalaamu calayh ilaa yowmina haada wa ilaa qiyaami saaca
انت قيامته كإيمانيس وأعظم شخصية عرفته تاريخه شخصية تاريخ الصومر تكي هو ينوع دين أول وسيد ولد آدم. سؤال بالمركز ويدين كرتا قال حن وبوري قبعة ووسخيسن النجس عيد يسمح يلي كرتاوة حقيقة قاري كرتا النبي محمد صلى الله عليه وسلم وحا أمانيا وأمانتي سأتاقن الله تبارك وتعالى سماواتك يرللك لسي مخلوقاتك ورنة أبوري إساقا ساء أماني ملائكتا يا أخيارتي يا أضوامضا إنتو إلهي يقولش عليا فهد يا هبين أمانتي سي الدعادي سأتاقن سو الله مرحيم تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الله يا ملائكتي سو وحيكس لنا يا النبي محمد صلى الله عليه وسلم إذن كي مؤمنين تأهاونا كنا صلي سلامنا الله بأن النبي محمد كس لنا يا محال قوضة سيدة أوليه أبو العالية الرياح وحليه هاي بمعنى ملأ السراء كرب إلهي كو أمانة يا نبي محمد صلى الله عليه وسلم أمانتي سا إلهي هيا ورنين إلهي أمانة يو يا قال صور حنا أوصى صوري هذا الحقيقة كجاري أمانتي سا إلهي أوت هاجنا الله مرك اللي جي ما دوم ملائكتي بقى أمانتي سا يدعادي سا أوت هاجنا مرك اللي جي ما دوم ملائكتا ومدي سي أو مليارات أدوت ربنا بأمانتي سي وحيو تاغيهين دعاديس رولك كوركيس مجهوه وحنو تسا مصوى مرين منجر تاريخ روح مانكي انتا سو قر اي امانا يانو ادو عين يان هل بليان كبدا مسلمين تا ادوك كوركيس اجهوه وحلي لدوا بليان يبدوه مليار ونسوه كما سوقات نسكاسي شنب قلو مليان كما سوقات إنه تكنين إنت إنه تكتا كما سوقات إنه يهين يا هل بليان إنه تكتا ما أنت إميسا قرب إنه محمد كسل يا شنت الصلاة صوشن ما إميسا لبعا تحيال يا أفر التحيات كده حانا قدر اللي نصلي بوليه زو وامس تضوى قروة صوما ما هو و سيدات قروة صوما سيدات قر وقيران بومد والبنبي محمد صلى الله عليه وسلم كصلينا يا مالك يا هبينك ودعينا يا أمانة يا حاجة أبو تاريخنا كجيران إنه عاس يا مصوم مري مسجد جيران ما تشروا صوص اسمع تاريخنا مصوم سيدنا هذا وحوين يقيم وين أو كفر ديو قال حن أو وسخيسن أو فلاضي فلاضي معنى وين أو كفر ديا ذي المشروع يعني مسألة إلى وزن كذي قدر كذا لا ديو بعنت نبي محمد صلى الله عليه وسلم عليه وشخصية ذا سوى الله تبارك وتعالى بوحه سيدو كلام لا فرب ذا القرآن الكريم ككمل كوي وحكش يا جاي أيو ربي تبارك وتعالى أتواب سيدا أي ماذا تفسير كتل ماما يال نين لديه جري العاص بن وائل أي النبي صلى الله عليه وسلم مركي ويلشي سر لنتين لأن ويلشي نبي يغو يرر بيوغا لنتين أيو وحو يلي وروح باهي سكر لبنا كان وضوق أحياي وحبك هاري ماي نين أن رقبك هاري انتو دمانا يا أم باك الله ونمجي سنوا دمانا يا إساق ودن رحي لغا سعود ميس الله بأوتش وابيته وبارك وتعالى وحوي إن شانئك هو الأبتر ميتك كن نعب إساق ضوق أن
يا سجا خير يوناك يوحل بكذا بقوان حلي ابن كثير عليه رحمة الله إن مبغضك يا محمد ومبغض ما جئت به من الهدى والحق والبرهان الساطع والنور المبين هو الأبتر الأقل الأذل المنقطع ذكره مثل ليتين قيمة على هاي حسكي سي شيقي دي سوى أي قوئي دونتي أوحو وطواء سك ساسين النقطيو كن إيوه دور بغلو صلاة لغتشو قال نبي محمد صلى الله عليه وسلم مال الأمانتي سي حسكي سو أي كبضا تاينا تاريخ دم صومعين لأن أتباع دي سامر والبصيب بضانا يسا صومع ما أنت أقوب بضيه ما أنت أقوب أمان يحس يصلي بضيه صلوات ربي وسلام عليه ساس تراد الآوي نينكي مكا وحكا الشيقي يلي ودوقو عياله يا يقال هذا وائل بن عيسي وحي عاصي وحي لمده أثر كلو صحيحة ويسقنا عبد الله بن عباس اللي قولنا يوحي ليه هاي نينك آيادو كو صحوتو ونكي لديه جري كعب بن أشرف أسقنا أثر كاس سنة صحيحة بكوية بزار باورينا يا سيدة أوليها ابن كثير عليه رحمة الله وقريش بوتاقي بركاس النبي صلى الله عليه وسلم يكوي لهذا نينك فلاقه دي رير كيسي كفلاقه بي باقنا قلنا لي محوائي وانين كفي أنا بركاس كعب بن أشرف وحي لي إذنك كخير بنا إن الشانيك هو الأبتر ويسقي كو صحوتانا أيضاً آثر عبد الله بن عباس والسنة الصحيحة كو يدباشر الله تبارك وتعالى سيدوك القرآن الكريم كه نبي محمد صلى الله عليه وسلم ضدك الربية الدنيا آخر الله عنات آخرنا عذاب إهانية الدلية وبلغة إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا كوا الله يا رسول كيس قبي الدنيا آخرة إلهي واللعنة عذاب إهاني يؤد لينا إلهي وأدياري تبارك وتعالى ربي قال تبارك وتعالى وحي نوشي إنو أتاقي النبي قد دفاع عيسى صلوات ربي وسلام عليه بعد ذي سورة التحريم باللو هذا لقى قور رمي وحاسس النبي قار كم إذا كوسها بسنين خاصهان حفصة عائشة حوجا أمر كي خلت كي قلين لجواني الله تبارك وتعالى هذا الهنشب هذا أذك بوجهي أيدك بالله إن تتوبا إلى الله فقد سقت قلوبكما مع قدم وإن تظاهر عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك الظهير ولنت لست بردي قفرس وعلى إدبين يا دمر النبي صلى الله عليه وسلم قار كمد وخلط قلي الله وحول وإن تظاهر عليه هذا النبي محمد يسوق تكتان ويسوق هاشتان تيسوق ما طلع عنبا ما قرب لعنبا المودين الله وحده تبارك وتعالى فإن الله هو مولاه إلهي بان ناصر كيس اللجر أوه إلينا يعني. وجبريل جبريل نوى وقرب كيس وصالح المؤمنين مؤمنين تأنت وضف في عنا وقرب تاقيه والملائكة ملائكتين بعد ذلك أنت صورا كذب ظهير أيضا وهي إلينا وفرس ولنت الاستدبار وفرس الله جبريل وملائكتي سيقوني الله وقام أحب يا مؤمنين انت وضف يا عن صالحين انت يا ملائكتي كلو لا قد بكين انت سنه محمد قرت تاغن بالي صلوات ربي وسلام عليه صوميس سغا ايغا او تاغن نبي محمد هيلديس صلوات ربي وسلام عليه النصر جيس مركا يعني وحوي ربي تبارك وتعالى واقدر يا نبي جينا صلوات ربي وسلام عليه ان لا دبن ربي تبارك وتعالى وادبسدي اسغا انا دفاعي صلوات تبارك وتعالى حديث النبي حديث القدس في صحيح البخاري سيدو كليتا يسوغ ليون الله تبارك وتعالى ويلي حديث القدس من عادى لي وليا فقد آذنته بالحرب ولي أولي إذا كم إذا روحي لا علي تبع دقال بان كو إعلامي وحان أغي سينيا إن الله دقال لما يو وأعظم الأولياء وأفضل الأولياء على الإطلاق محمد صلوات ربي وسلام عليه أولي إذا إلهي سيقى أوين السيقى أنا مدح الله صلوات ربي وسلام عليه سيداس دراد نينك لا دغالمي الهي بو دغال لا غلي مركا دبا حمديس ميشو غلي لها اسغا غرانيو نبي جينا صلوات ربي وسلام عليه انت كذب
وحدباتا او كسو غاريسا اذا بدردا يا افحمدا لوغلا كعايو ما جيرت قبر جيسو كجرا صلوات ربي والسلام عليه ما كديباتونيا يا مو حنونا كغاري مو وحدباتا كغاريش كلا بل وحدي كرنا رسول كان صلوات ربي والسلام عليه عدة أي كهاللايان يعني عيان استجيب معه ما بقى نبي محمد صلى الله عليه وسلم لأن السور كيسي يدقن كيسي معه استجيب ماشي تاجرنا معه وحي ماشي كوكر قرينا يسورينا معها الصورة دي سينا معها قاب كيسينا معه مركز السور بينات انتي سميستين أم بيقول دقال بينا كتيران مو نبي محمد صلى الله عليه وسلم هم يراته ماشي كمتشر وحديبنا كمسو قاري أفيرسو رسول كينا صلوات ربي وسلام عليه حتى كوهر السقو النول بي قالوا دو عاين قالوا دا أي عاين صحابة رضوان الله عليهم وحي آدو لبسدين عايد النبي قا إي عاين سقالوا وركاس رسول كوحي رسول الله عليه وسلم ورانا إما عاين يعني ننك لي عاين يعني اسكت نافور حبا يسكت لبنا حديثك في صحيح البخاري بكويا لا من حديث أبي هريرة رسول كوحر صلى الله عليه وسلم ألا تعجبون كيف يصرف الله عني شتم قريش ولعنهم يشتمون مذمما ويلعنون مذمما وأنا محمد إذا لا يابين ابن صلى الله عليه وسلم سيد إلهي يقل حين يوم عيد قريش يلعن الديضة وحي عايان نين ليراد مذمم oo waxay lacnadayaan mudammam anuguna mudammam layma dhahay maxamed baa lay dhahay mudammam kum xuu yahay bimaana magaca nabiga amaan xambaarsa maxamed wakiil lama hadiyay wa amaanay sooma magacaasay markay intay u quuri waayeen amaanta xambaarsan bay magac cagsigiisa opposite u abay u isticmaaleen oo ah mudammam mudammam waaninka lacay ah waaninka lacay markaasay waxay isticmaalayaan iyagoo isaga u jeeda magaca mudammama waxa halkaas waxay leeyihiin midalan fa'ala allahu bimudammam kada mudammam ilahi saa ku sameey ha wa mudammam kada wa kada mudammam wa sida ya sida wariyad ka hadlaysan ayagu yey u jeedaan ya nabiga u jeedaan laakiin nabi maxamed mudammam balda ilahi ba arham koodi leexiyay oo magac kale u leexiyay سيدنا استراد ابنك عايان مذمم بالدها نبي محمدنا محمد بالدها احمد يا محمد بالدها الهي با هلكا ادوي ثاني ناس سيده كلا ويو سوي الرضني يا الرسومات كني يا كاريكاتير كان لا سمي نبي محمد صور كي زي ما سوزا اسمع صور كلا سميين مركاس ما كو دجيين مركاس اي اسغي لا دغالميا طيب محمد سيدنا ها صور كي زي ما سيدنا وك مايا ادوس انو اكين ادير صور بيرود سميزتين ام بعد وخ لا دحايسان موي نبي محمد ما باه صفات كي سيما صور كي سيما قاب كن ما اولين دقن كي سي سدان ما اهين ميل علا بعد مركا يا هردميسان ميل علا قرا حيسان وهذه من حكمه الله تبارك وتعالى وها معناها حوجينيا نبينا صلوات ربي وسلام عليه حديث ابو هريره كذلك في صحيح البخاري ومسلم والنبي صلى الله عليه وسلم من رآني في المنام فصيراني في اليقظة يا روحي هرده إيقو أركا وإيقو الرياضة سوچيت بو إيقو أركي دونا ولا يتمثل الشيطان بي الشيطان كو أنك إسوما سوكي إكي سيو صور كي إيقو كالي شيطان مقا هذا نكرو الإمام البخاري عليه رحمة الله حديث كامر كوريي وحو كوريي ابن سيرين تعليق وحو كياني محمد ابن سيرين تابعي إنو يري أي إذا رآه في صورته قرمات نبي محمد إناد كرياتي أود رياضة كأركتي قرمات الله دي ومركات سور كيسي أدون كمركو تشوغي أولا هانشري سور كي نينو إيك مركات أركت أدر كاي سوى فافاسن باوحا كان ابن حجر سند كيسو كان سوى موصولة حماد بن زيد بالجورنا يوحى محمد بن سيرين وحو أهانتر إذا قص عليه رجل أنه رأى النبي صلى الله عليه وسلم
محمد بن سيرين تابعي فوحوا هانجري هذون نن أيماد أو كيدا نبي جيبان أرك حالي كريم وحدي يجري سفلي الذي رأيته وبرصور كذا ركت يعدات كريوت بل إيه سيفة سوئك طيب فإن وصف له صفة لا يعرفها قال لم تره صفة سن أقون شيرون النبي قال لقو أقون هذو إذا ساسو إكا وحكولي شيري أغير كذا ركت النبي محمد ما يا مثلا محو هاي وادري يوتي ولقو يمت وحكو يمت ميد مدو وقابن يا وفلح وركاس وحكو النبي محمد بانه ريو كويت سواحد بعد صوت الصباح النبي محمد بارك ورمي النبي محمد بارك يا ورمي محمد بارك صوت بعيده يعني لو حوي ما ظن أركن صفات كيسيكو ما ظن أركن مر هذا صفات كيسيكو أركننا أما الشيطان بعوقه وسوس وكأكيسية صور كلو إسسية صور كلو محمد كم إيمان صلوات ربنا وسلام عليه وحسن يسوع كيسين كريم حوي هاي ونبي محمد صلى الله عليه وسلم سفدي سي يصور كيسي مقاضن كرو لكن انتو قاد تصور كالي وشيغن كرو وليه كرو محمد بانا وشي دادان كلا نحاد اسلوحا حوشين يقول ابن حجر عليه رحمة الله حديث كلا أصول صاري حاكم وسنة كيسو جيد يهي وابن عباس اللي قوريني وحولي يهي نكلي لادو نكلي لادو كليب ابن عباس وانو يمدبوري مركزان يقولي نبي كان أركي صلى الله عليه وسلم كوريو ابن عباس مركزه يسفه لي ولنك هذا ركت يسفه سوءك مركزه وحان شيء يقول ذكرت الحسن بن علي فشبهته به حسن بن علي ويلكي نبي أبوك هو قبل السفادي مرة شيء وهذا هو أكان شري ننك هذا شيء يقول مركزه يقول حسن بو أكان ننك هذا مركزه وحول ابن عباس قد رأيته قال الله وعد ركت يقول مرة سمعت قال الله هي وكريو النبي صلى الله عليه وسلم ما حنا لجدنا حديثك ايو اثارته ما كنا وحن كودنا صور كميش يا لاي هدو سنكي نبي محمد يا صفاتك سي لهين من نبي محمد ده هيا ما قالوا لي مركه بلايه كلا صورتين نيم بمبوين مدح او خيرين يهين او بلايه او بدار له خربن او اسغن بعد مودايس مخو اهي ورنيكاس نبي محمد ما صوما نبي محمد ماها بل أيك لا تصورتين حقيقة مرك واحد تاين لا فهمه أباهني وحوي سيدي قال ذي وقت النبي جاب شوب تيبا مجي عيسى إلهي أقول له حيو مذمم أقول له أقول له حي باكون ما أنت شو جنا حقيقة ذي صفات كيس أنت اللي أقول له حي با واحد له له حي سور ركلو بين بينه مرك هسي نبي محمد كدي جيان صلوات ربي وسلام عليه ساس تراديت نبي محمد ماها صلوات ربي وسلام عليه لا صفات كيسي ولا سورة دي سيطانا ماها تاسي وقرب قدب كحيقا نبي قينا صلوات ربي وسلام عليه حد قدب كاللغو الصمين ايوه انتو نولا وحي لباتي سوكا مركو لنتي كذب حد قدب كاللغو الصمين ايوه درجات كيسا آخر يكرو قاضيسا يا ايوه صور نبي محمد نبا اسم الله ودبات اوغيست سو اسملا اسغا كوده صلوات ربي وسلام عليه الصحابه دي سي علماء دي دعادي ددك الهي دينتي سو اسو ادغ شهادتي ددك دينته الهي او ادغ الهي درتي لو دبايو انتي نولين دباتده لو غيسنينا درجات كوده كرو قاديسا اخرو يا منزلودودا حداي دينتن وخي ديبي لو غيستي افلغادي حد غدبنا درجات كوده اخر يا ميزان كوده اخر غليسا سيداس درادت إلهي شر موضع أبو رينه نبي جينا صلوات ربي وسلام عليه لباتنا كما قاريسو كما حنو صنع قبرك وحبنا كو قاري مايو لنك كلنا إلهي درجات سراء أيو كو قارسين يا أو كسين يا حد قدو كان أو خيرات كيسي فراها بضنا بي قليسا صلوات ربي وسلام عليه لأنه محل لوردي بايا إلهي درت ما لوردي بايا صلصاص ما فإنهم لا يكذبونك ولكن الظالمين بيات لا يجحدون حقي أولي ميد باكينتين لو حد قدو إلهي درتي بالله دبيا سيداس دراد يدن كاسنا ووحوكو إمانا يا نبي جينا حديث في صلوات ربي وسلام على أولها روح مسلم كأه لبات مقال نصب
همي مرق راوع حتى قدح هذا مودي ساي دم الدافع وطهاي درجنا كرب الله مقاضي تحسنا أيضا أدو خدادة أو أدو أنو دبسان إن النبي جينا صلوات ربي وسلام عليه حتى ما جي إسحاق إلا سوق هذا حمار له سوق هذا وقلبي الروح مسلم كامرنا أوصل إن يعني كفوا ضدين هذا مع ذلك النبي جينا صلوات ربي وسلام عليه واحد بقاعد معه تام عليه هذا معها حد قلوب كله يسكت ييو قال يسكت ييس هل لقى عمو صفرة هل لقى قادم ما معناه لقى موض بل وإن لي سوت تاجو وحيل لقى قبنا كرين لقى قبته ونبي جينا صلوات ربي وسلام عليه حلقيس أيه قالوا سوا عيدي سوا في لقى ديسي وسوا قبي ذي يرقي صحابي سأهاي أفتهن كأهاي قبي شري يولي الدفاع وشوال وين الدفاع حديث عائشة رضي الله تعالى عنهما فحيل هذا الرسول صلى الله عليه وسلم وحي لأهجو قريشا فإنه أشد عليها من رشق من رشق بالنبل قريش وحكا شهيقا هجو قوحل إلى هذا إن روح على الدره خاصة أبتركا هي النصبك روحا هي أبتركي سي أو يدي هي مركي ضرد أي قشره بهجو قال لي هذا مرك قريش ويرر أبو رسول صلى الله عليه وسلم ما حي على وحي وكجد ريح إن لو حلا قشه أبو وحمان تدي يعني بقى الحمادة دي يو حلك على قجره وأفكر الله ربحه وحي أقدر أنت هاي إن لبب يو أبوي لجوه رقيه هو كتاسة أقدر رب ركز النبي صلى الله عليه وسلم سي أرنت الله فلي وحوي الرجب يو لهان شري النبي صلى الله عليه وسلم وقبل يقول كده قال ما والسوغان تعادوا في عن وحوي يرنيك اللي يجري عبد الله بن رواحة ركز النبي وحوي صلى الله عليه وسلم أهجوهم لما كان وير أفكك وير وقريش فهجاهم فلم يرضي ودري انت تبرتي سواقبي وشوابي لكن قبي جيسي نبي مرة اللي قلني صلى الله عليه وسلم واسلوغي ماشي الربي مقارن مركزو هذا لو وعد دري نيك اللي يجري كعب بن مالك صينا قبياقها وربال كعب ويانا لي وربال كعب وانت هذا طور بالي كعبنا انت سيبو دكسي نبي صلى الله عليه وسلم وكو قنعوه كذب وحو ادرى النبي صلى الله عليه وسلم حسان بن ثابت شاعر رسول الله صلى الله عليه وسلم حسان الله يربد كان صارغا حسان مركو سو قال النبي سو قال صلى الله عليه وسلم ايو حسان وحيري قد آن لكم ان ترسلوا الى هذا الاسد الضارب بذنبه ثم ادلع لسانه فجعل يحركه فقال والذي بعثك بالحق لافرينهم باللسان فري الاديب حسن مركو سو قالي فوحو يري هدا ايا وقتي غيدي لا غاري ان اد اوديرتان او ارينتان او خيل سارتان لباحا صينت وراري سغا اسكو لباحا صينت وراري هيب كدبنا عربكي سو سو ساراي ماركا سو عربكا بنانكا انتو سو دغاي ايوب عربكا انو دا دقاجيه بلاب سيد سينتي لباحو كان لباحو مركو عرانيو وحناقسين سو صيبت ساكا بسي او عرب عرب يا مرك او دون هي ميل ان لو سليدو عرب كو ساكا ديو مركا سو يدي الله وقتي دي وي نينكي لا دير لهنا وا انيغو مركا سا و خويري الهي حق كو سو ساري بان كو دارت نبي محمدو ولا ان ان كو جيخ جيخي ولا كو غوغوين قريش عرب كايغا سدا هرغا لو جيخ جيخو لو غوغويو كلي عرب كانو لا تيغي مركا سا نبي خوري صلى الله عليه وسلم لا تعجل والحسن وهدقديد ركاد ها فان ابا بكر اعلم قريش بانصابها وان لي فيهم نسبا حتى يرخص لك نسبي لمن كان قريش يعني وحويا الحسن وعربك ولبحاي ام لبسنيو لمن كان النبي كدش صلى الله عليه وسلم صوما نسب كودي هدي واخ لا شيغنا ده النبي هو اسكو نسب ييغو marka walni wa baluk hadib ماشي خطر با كو جيرتي حوا لا فيرسد وبحانتها بلعكت ديق
markaas uu nabigu sallallahu alayhi wasallam tuur shaadiyo wuxuu ku yiri bal waxaad u tagtaa ninka la yiraahdo Abu Bakar. Abu Bakar wuxuu ahaan jiray yani nasabatul arab buu ahaa, carabta ninka ugu yaqaana nasabyadeedu ahaa, qabaaisho dhan yaa dhalay, reerkee dhalay, dhanka hooyo, dhanka aabe buu si fiican u yaqaan. Markaasuu yiri Abu Bakar u tago la tasho oo nasabka aniga imara si uu gooni kuugu saaro inta kale marka aad carabka ula dhacdo aniga ha iga saaro meelan anigu maro oo dhan ha kaa leexiyo ilaan xasan waa reer Madiina soo ma Abu Bakar baa reer Maka oo Quraysh kale yaqaana. Nabigu tii buu tilmaamay salawaatu rabbi wasalaamu calayh. Kadib wuu tagayo Abu Bakar buu u tagay Xasan. Markaasaa wuxuu ku yidhi Abu Bakar baa marka u kala tilmaamay, wuxuu u kala sheegay reer Bani Haashim, reer Bani Cabdilmunaaf, ilaan aabihii isku meel bay maraan moogta. Aabe haddii la hala taabto waa isku wada aabe sooma. Bani Haashim, Cabdilmutalib, Bani Haashim, Bani Munaaf, odayaasha haddii la taabto nabigiina waa la taabto sooma. Sida gabaygiisu tilmaamayo Xasan xagga hooyooyinku ka galay marka sooma. Ilaan hooyooyinka lagu kala tegi sooma. Hooyooyin nabiga maro oo dhan intii isaga ay isku hooyada ahaayeen oo dhan wuu ka leexay, intii kale ka hooyada ahaa buu dhankii hooyooyinka ka galay. Markaasuu carabka la dhacay si fiican uga noolaan. Sidaasaa marka nabigu sallallahu alayhi wasallam intuu ibl wuxuu ku yidhi walladii bacathaka bilxaqi la asullannaka minhum kama tusallu shacratu min alcajiin. Ilaahayga xaq kugu soo diraan ku dhaartay adiga waan kaa dhex siibi buu yidhi, sida xabadda tinta ah looga dhex siibo cajiinka, cajiinka qooshka soomaadare burka qooshkiisa marka la qoosho xabad tin oo ku dhex jirta, sida looga dhex bixiyo kale adiga iyo nasabkaagi intaad marto saasaan kaaga dhex siibi buu yidhi, adoon waxba ku gaarin baan banaanka ku dhigi. Sidii uu sameeyey ficlan wuu ka dhex siibay. Markaad gabaygiisa fiiriso Muslim iyo keyrkii baa keenay iyo kutubta siirkuna way keeneen, dhanka hooyooyinku ka galay meel nebigu maraba cagta ma saarin saanada tilmaamay. Aisha waxay tiri radiyallahu ta'ala anha rasuulkaana maqlay buu yidhi sayyidi sallallahu alayhi wasallam oo Xasan kule inna ruuxa alqudusi laa yazaalu yu'ayiduka, malakul jibriil kama zuulayo inuu ku taageerayo ku garab taagan yahay hawshan iyada. Maa naafaxta can illaahi wa rasuulihi, inta aad ilaahay iyo rasuulkiisa difaacayso malakul jibriil baa ku garab taagan buu nabigu sallallahu alayhi wasallam. Markaasa waxay tiri haddana rasuulkan maqlay sallallahu alayhi wasallam oo yidhi waa markuu Xasan hawshiisii dhamaystay oo gabaygii tiriyey oo madaaficdii tuuray kadib ayuu nabigu sallallahu alayhi wasallam markaa arintii ka hadlay, wuxuu yidhi hajaahum Xasan fashafa washtafa buu nabigu sallallahu alayhi wasallam. Alaylay Xasan hawshii waa qabtay ya fashafa, muslimiintiina waa caafiyey, hadal lagu qanco oo lagu fayoobaad u bixiyey. Washtafa asaguna waa ciil baxay, isagiina waa ciil baxo waa noolaaday, muslimiintiina wuxuu ka saaray culays badan oo haystay buu ka saaray. Sidaasuu nabigu sallallahu alayhi wasallam ku ammaanay Xasan. Marka gabaygiisu waa dheer yahay oo qaar ka mid a waxaa keenay saxiix Muslimku ku yaala xadiidkan siyaaqadan dheer hadda waxaa ku wariyay Muslim baa ku wariyay fi saxiixihi, had marka shicir badan oo baxlu waafirka abuu keenay oo ka bilaabanaya hajawta muxammadan fa ajabtu canhu وعند الله في ذاك الجزاء هجوت محمدا برا حنيفا رسول الله شيمته الوفاء فإن أبي ووالده وعرضي لعرض محمد منكم وقاء. هل كاسو قوي كقلع قوي دير وقوي كيسي قيب كميدا قيب كميدا قاب كأو نبي قاب حساري نسب كيسة وكوي كلا أورا قريش قبائش دي كلا ماليه كلا كوكلا كتسناينا أيضاً أبيات كلام كتيمين وقتك أنا قد حدا ينو هذا نفسير هنا مقصود كأنك الرعن انت كدي وحن كوضنا معناها النبي قد يباتم قاري صلوات ربي وسلام عليه ربي جيبان الدفاع يا معناها يضو ماها حد قدو كاللو قصة ميني هلقا آمو سماها وين لقيت شوابه وين هي وين لقيت شوابه تاسان جدد لنا قضب كلو إنا تلمان أوبا باوحوية نبي صلى الله عليه وسلم إذا بدرد إيه أفلقات دد اللو لك عيوه dhinac kale markaad ka fiiriso midhaha ka dhalanaya markaad fiiriso siday gaaladu u wataan iyo
إلهي تبارك وتعالى وحو كتلنا يبركات فيرس مرر فربنا وحي نقول إيسا رب ضارة نافعة رب ضارة نافعة مرر بنا وحي ترى وحد نبقى موقضة لكن إلهي ومصالح فربنا ككيرو ومرفي عنه آدو فربنا كتلنا هذين تاريخ ذا ديبو رعنو بعدين ووين وحي نهلينا مسلمين تعليس بضنكو أها او إلهي تبارك وتعالى او ككياني فائدوين اي مراء مرنا بلا في الكريم وحكم اذا مثل هذا انتصال او سوق هذا النوع بين أبورت كي نبي قال لقصة ما يقوري كيسة صلوات ربي وسلام عليه سوى قرام إيسان حديثة الإفكي ونبي قال رير كيسي قويس كيسي لقو بين أبورتي والإسكودة إن لوصخيه ونبي صلى الله عليه وسلم بالكدوات تقريبا قوري النبي صلى الله عليه وسلم قصنا والنبي يقول لور بحر سنايو الله رفاضي صلوات ربي وسلم عليه بعد هذا النوع عاسي دور يتوان آيو دو دو قرآن كاميدة سورة النور إلهي كاقال لك سورة عدد مروق لما سورة الحول لما هين حاسس النبي قمي دو قوش على عائشة إن لي إله دو محوه الزناء يا حمام بيسا ميس يا ننك الريبكي سادي لي لحمام بيسا ميسا ساقع عيبكو ما بعد هذا أمركو إلهي كاقال لي محوير لا تحسبوه شرا لكم بل هو خير لكم يا شر إن إذين تهوا ملاينين خير بإذين تهيا ومن يوم حمد وقولي سيلا قال سيا خير كويه من يوم حمد أنت أصل الرفادي سيا خير كويه بل هو خير لكم بن كاوي مراها كتر شيء مركل في ريو مصلحة وين باكر دلت بل هو خير لكم دور طبعا أيضا إلى ما أنت آخرين أنا بعد ذا كويه ما يربى أم المؤمنين عائشة رضي الله تعالى عنها بتضرب الصمكرك وضل جسر بريالي وإلى ما أنت أنا خرينا براء ذي أنا خرينا سداس دراء ذي مصلحة كذا لطاي منافذت فرب نبى صباح يسقريني مصلحة كذا لطاي مرك الله في ريو لا تحسبوه شر لكم بل هو خير لكم وبعده درس أنك قادرين وحكم إذا مثلا صحابة رضوان الله عليهم magaaladii ay ku dhashayne makkah waa kuwa joogi waayay waa kuwa la dhibay waa kuwa la laayay waa kuwa la cadaadiyay yah waa kuwa muxuu ahay nooc walba dhibaatooyin loogu geystay waa kuwa dhulkii markay joogi waayeen ka hijrooday oo ka qaxay oo ardul habasha u qaxay culays weyn bay ahayd dhacda culays laba ah dhibaato weyn ba muslimiinta gaaray jid bay galeen dhul qurba bay tageen ayna waxba ka aqoon رفات كاسو دان مركي مرين دبا لو اركاي لكن ما قدش وها كد شي هجرتي صحابدا ان ودن دان نينكي مدخدا كا اها او سو اسلام صوما بل هو خير لكم بعد كلي او سيده كلي نبينا صلوات ربي وسلام عليه مغالده مكه لوو ديباي مددير بو صبري ادكيسني وا لا ديباي دلكي سال اسكو داي وا هجرودي magaaladiisi dhulka ugu jecla oo ku dhashay tolki uu ka dhaxbaa magaalada madiinu aan dibaato culus baa hadana ma xadalka madiina markuu tagay nabigu sallallahu alayhi wasallam hijradii nabiga iyo dibaatadii makkah loogu geystay maxaa ka dhalatay dawladdi madiina ka dhalatay awoodi madiina ka soo baxda ka dhalatay diintan iyo dhulkay gaadhay oo dhan baa ka dhashay waxaa loo arkay wuxuuga inay dhib tahay لكن إلهي با تبارك وتعالى مدها كدلي وحكم إذا مثلا هشيسكي الحديبية هشيسكي الحديبية النبي قال صلى الله عليه وسلم تمن صنو حبت توجن نكي حق نجا كي مادا سوء الميسان نكي إذنك إذنك سوء إسلام وإذن سوء لنا صحابة عليس بدن إلى عليس كوحو قال هشيسكا سيسيد درين كي كقادين عمر واكا إسهين وين أي رسولك إلهي ألسنا على الحق وعدونا على الباطل رسولك إلهي سو حق مسوغنين وعدوك أنه سو باطل كمسوغنين محان دلقاء قاضنين أنا مكي اسكع لنه محان هشيس كان دلقاء قلينا وكي نبي أوتك أو بكر أوتك أو عليس كي إلهي دو حد كقر نيسا صحابة رضوان الله عليهم مركي هشيس كي دعاي ونبي قول صلى الله عليه وسلم وإنه نقونا حولها دو الدين قورع أمركي سو حقات وكي لوه سو زمان خلاص يدو عادي اينا هانشرين نبي محمد امر بحيي ان لوكال دقدقي وايو ما دعشر ان لوكال دقدقي وما دعشر لكن واحد صدقات شيئا لوايو
culayskay arintu lahayd baad garan. dhacdadii nooca muslimiinta culayska ku haysay ee muxuu ahay sida ay u arkayeen ee dareenka ka qaadeen maxaa ka dhashay ya inna fatahna laka fathan mubiina fathi way bayat ilaahi baa masbaxada ku jirta arkayay laakiin iyaga umayna muuqanin waxa ka dhalatay laba sano gudahood muslimiintu inay 10 goor islaama laabaan ka badan diinti fido nabadgelyada ka faa'iideysato guri walba gasho raggii ma ka furtay oo marka dambe ma ka qabsan doonaay in badan oo ka mid muddada iyadaaba diinta soo galeen sidaas daraaddeed laa taxsabuuhu sharran lakum bal huwa khayrun lakum dhanka marka dhinaca ka akhrido waxaa kuu soo baxaya rabbigeen tabaaraka wa tacaala markuu wax diyaarinayo adiga dhankaad ka taagan tahay mooye dhinacyo kale oo fara badan bay arrintu leedahay أكيد شاعر كلها أما جوايا كلها إذا أراد الله النشر فضيلة طويت أتاح لها لسان حسودي لولا اشتعال النار فيما جاورت ما كان يعرف طيب عرف العودي يعني هدي إلهي فضيلة يوانا جاجا إنو فافي هدو إلهي الرمو فضيلة دا يوانا جاسو قرصومي الله تبارك وتعالى وحبه أدرى بمد حاسد عرب كيسا الله أدرى مد حاسد وكوك عصان وكو نعب باب اللو أدي تشياب فضيلة دي قرصونة دي سقع بفافم سقع حماية بوسلية لكن وحوي ورقاس وحويني دبك هورك دبك هوريتانك دبك هدوسا نشيرهن وقبيو أما كهورها يو وحكستو لدرسة وكاك دوال هدونا تشيري لهين عودك ودقون كيس الله ما دريمين هذان دبتشيري لهي صوما عودك مركو هل كيان يا ما وديك بوله ماش هاسو كيان إنما سو قاري لكن مركو دحوش اللي قلت شيو يا صوما هلين مركو قبتا لهلا معناه وكوضا مرر فربضا إلهي تبارك وتعالى فضيلة إيا وناقيا أديك وحوو أديك سدا الله داد خير لا ويالا وكي حديث النبي صلى الله عليه وسلم إلهي تبارك وتعالى مربضا دين توحوكوه حوتشيا يا روح عن آخر عن كلهين روح فاجرة وان آخر روح كلهين إلهي بقى الدون كان معمولا يا سيبوا وحو الديارين يا يا من عمال هذا سليد ميل هذا سليد ورديك أما نباتا كتم هذا إلهي تبارك وتعالى خير كين يا والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون إلهي أرمي سيساق غالبوه سيداس ترادت إيجابيات فربضان باكس كإيمان كريا وحيالا فربضان صح لعضادو النبي صلى الله عليه وسلم لو لقست أفلقاتو وارين حنون لي وارين لو دلقا ذكر وارين قلبك الروح مسلم وكبقبنا حتى فاجر يفاسقها هذا وارين مسلمين تبن أي كم بدي سيهين حتى فاجر كيس فاسق كوضح ميت كوضح وناكسن وكم بدي سيهين لكن هذا مع ذلك جوانبتا هي دروس تاسي أنكها الله إنه أي مهمة إنه إنه ملاحظين مثلا هذا لا دوفير صنو صنده هي مددي أفلقاد دادن يوحن السعودين هذا نوفير صنو من بضن وحد سنة أن دريمي كرن وحكم إذا مثلا أي وحي إصلاحيين نبي صلى الله عليه وسلم دادك كدرا سا كدرا ذوذي وحكا نشي إلا سيتش علاو صلاح إني ضدكي الرميسنا يئن بضنو كلبا أي محبة سيادة يتشعين أسيق هذا بانكي يقوه ذين لين عكالي أفوفت بانكي لين عانهين بأفوفت وحكم ذا فإذوينك كسو بحي إن بضنو مسلمين تكم ذا مركي أركان قال لحد قدو كي دين تو ذا يبنبي كو ذا يمقدسات كو ذا قصة مين يعني qaar badan oo kamida waxay ka heleen darsi ah inay diintooda ku dhagaano u laabtaan ruuxa san la yeleeyso nabigaaga iyo diintaadi ma isweydiye adigu xageed ka joogtaa in badan inay marka soo noqdaan oo diintii u soo noqdaan oo wax fahmaan oo bay kent waxa kamida midan in badan oo dacwada islaamka kamida inay si aan toos ahayn ba ay dadka ku gaadho aflagaadooyinkan waxaa dhacaya mid kale
dad fara badan oo nabi maxamed ba aan aqoonin kama warhayn maqlinba ba iclaamka waxay ka maqlayaan sawiraa laga sameeyo waa lacay muslimiintii baa ka kacay dhibaatooyin baa ka dhacay warbay maqlayaan weligii waxa laga yaqmaa fi taariikhi inuusan islaamna maqlin nabi maxamedna maqlin salawaatu rabbi wasalaamu calayh maalinkaas wuxuu bilaabayaa inuu raadiyo maxamed yaa la dhahaa muxuu la yimid baaris buu galaya akhrin buu galaya markaasuu laga yaabo inay sabab u noqoto inuu soo islaamo yaa ficlana way dhacday way dhacday markaad dadka soo islaamaya aad siyarkooda iyo qaabkay ku soo islaameen aad akhrido qaar badan oo ka mida islaamkii iyo nebigiisii baa wuxuu gaadhay markii hore isagoo la suuro xumeeyey buu gaadhay tiibaa waxay ku bixisay inay baadhi sameeyaan tiibaa sabab u noqotay inay soo islaamaan waa jawaanib abay yaraadeene ka mida ilaahay tabaaraka wa tacaala siyaabaha wax uga dhalinaya waxaa ka mida maalan ilaa muddadii ay bilaabatay nebiga sal alay slam in la aflagaadeeyo lagu xadgudbo waxaa bilowday xamle iyo olole aada u ballaadhan oo caalamulislaami ka bilowday oo nebiga sal alay wasalam dadka lagu barayo ciddii aan aqoonin la baraya nebi maxamed yuu ahaa taasoo kitaab baa laga qoray intaasoo qanawaad oo maxaa telefishina loo hagaajiyey intaasoo milyan oo xoolaha baa loo sameeyey intaasoo hay-adood baa loo sameeyey hay-ad caalami ah oo muslimiintu leeyihiin maalan hay-a weyn oo caalami la yidhaahdo allajna alcaalamiya linusrati khaatami alanbiya waa hay-a caalami oo weyn waxaa ka mid a maalan alhay-a alcaalamiya litacriifi birasuuli wa nusratihi hay-aad waaweyn baa samaysa hay-aadkaasi waxay inta badan la khitaabayaan oo warkoodu ku wajahan yahay reer galbeedka iyo shucuubtooda cabra yani iyagoo maraya miidiyaha wasaailicilaamka baraha yani waxa weye dadweynuhu isugu yimaado internetka websaydiyada yani facebooka youtubeka muxuu ahaay telefishinada reer yurub iyo dadkii aan nebi maxamed aqoonin nebi maxamed la baro salawaatu rabbi wasalaamu calayh oo juhdi weyn la geliyo oo tujaarta xoolo badan ku bixiyaan oo hay-aadka maanta ugu dhaqaalo badan ay ka mid tahay hay-aadda kayaadka barnaamijka ka shaqeeya xaggey ka dhalatay waxay ka dhalatay yani wax weeyaan waa arrin raddoficli ka yimid weeye xadgudubka nabigeena lagu samaynaya salawaatu rabbi wasalaamu calayh waxaa intaas oo dhan ka mid ah oo iyadana runtii ahmiyaddeeda leh in badan oo muslimiinta ka mid ah ayaa waxaa lagu kediyo lagu khalday wax la yidhaahdo beenta gaalada iyo reer galbeedka wax la yidhaahdo cadaalad tasaamux hal is-ixtiraamo ha la isqadariyo warkaasaa dad badan oo muslimiinta ka mid a dhagahooda lagu shubay markaasay kadsoobeen siraaca iyo xaqiiqada jirta baa ka qarsoontay hadda markay bilaabatay marka wax walba daaha ka furmay oo daahii ka qaadmay xaqiiqadii banaanka ula soo baxday cadaawaddu soo baxday xadgudubku soo baxay diinteenni islaamkii nebigii muqadasaadkii waxba loo rabaynin soo baxday markii la yidhaha war ka daaya xoriyatu ra'yi waay war ka daaya dimuqraatiya waay yaa xaqu saxaafa waay muslimiintii waxay ku baraarugeen aleelahay waxaan la leeyahay ha laysla noolaado iyo ha laysdhex galo yaa iyo ha la wada dhaqmo iyo xuquuqda iyo waxaan laga hadlay ila innagaa layna sirahay waryaa damin baa laynoo dhigaya qaar badanoo ka mid a sabab ay ugu noqotay inay lucbada iyo ciyaarta si fiican u fahmaan ilaan dadka qaar waxaa jira moogtay qalin waaweyn far waaweyn ilaa wax loogu qoro wax ma fahmaan soo ma ilaa ay bahashu hoostiisa ka bilaabato wax ma fahmo qaar badan marka qadayadani waxay dareensiinaysaa ama ay ku abuurtay xaqiiqadu inay tahay ciyaartu inay ka weyn tahay hadalladan iyo waxan beenta laysku sasabaya arrintu waa ka culus tahay maxaa yeele aniga haddaan muqadasaadkayga la ilaalinaynin oo nebigayga lagu xadgudbahay markii lagu xadgudba waa xoriyad oo diintayda lagu xadgudbay waa xoriyad oo damiirkayga lagu xadgudbal waa xoriyad adeerta warbada noolaashahaad ka hadlaysa maxay tahay halaysaamaxmaad ka hadlay halaysxafiyaad ka hadlaysa maxay tahay yani waa shayga ugu fudud ee ruux isweydiin karayo mas'aladaasi marka runtii waxay keentay wax laga yaabo dacwadu
لقي أبو لواتن صلاة دي شرته يني سنكتين يعني واحد بضم بإلهي كده اللي يتبارك وتعالى حق مرة بيوه يتبارك وتعالى وحيك أنت سيدوك كله أو إنا فهنسي سي واحد اللي إذا هذا سانت المام إني ازدواجية المعادير لدى الغرب رجال بيتك هي معايير تودو موازين تودو إنا التهي موازين أن صح هاي أو كوسا ليسان لتشيفيانا محوها هاي لتشيفيانا بنان لتشيفيانا بنان لتشيفيانا بنان رجل بيت كاني وحيدتك كي يبين هايان إنينا أهين حقيق قيم رسمية إني سالهايم بكتوس مثال بنسوق هذاك ومتكستا وعالم ككمد وحيلا ذا هاي وحيلا مقدسة وقال لوك عن دافن حيلا مقدس لتابن كريم دستور هالنقطة شخصيات تاريخية هالنقطة دين عقيدة هالنقطة ومدولي بوحيلا ذا هاي لمت واحد شراء عدقلي كرتائين شراء سقفي أن لتابن كريم بمدول بلال طيب قانون كاسي لكي يؤيا لا قانون كاسي يؤيا لا ما كي قد يضو خصيصة مسلمين تحدان هاي لكن مركي قد يضو مسلمين تخصيصه إلى ما يشعر قدام بيسا وحب له الربي ماي المثال بان نسينا مركي عبد اللي إذا هذا مضح ذري قلبيتك مثقفين توضي أقويهن كوذي مركي اللي إذا هذا ور هل بليان ينس مسلمين أبا ضمير كوضا باوع عيسان يا الطاوع وقيسني سان وحي كنت شوائب نتغانا هذا الوحو هو حرية التعبير حرية الرأي حقوق ذا مكفول كوحا كمي ذا ديمقراطية ذونا كينيسو إن رأيك حر لويه خاصة صحافة جريدة ذو حي قريسو تلفزيون كوحا لك الشيء إذا عدا ولا تدكوا حر أنا قلنا ما كنترولي كرنو طيب هل سؤال بعد سويتين كرتا waxaa lagu yiraahdo wax la yiraahdo wax la yiraahdo lagu magacaabo maxraqada yahooda lagu magacaabo ama holocaust la yiraahdo holocaust oo hitler iyo naziintii ay sameeyeen oo yahoodu intay bombooneysay ka faayid haddii asalhaan uu jiraa laakiin waa la bombooneeyay waa laga faayideystay niman kana reer galbeedka ku sanduleystay waa dhacdo dhacdo taariikhi ah ديننا ما عقيدنا ما وبعد ذا تاريخي بعد ذا تاريخي كهوليكوس أما محرقة دي رجل بيتك مضح ضوض إعلام كوضة تلفيشين نضوضة سوغان توضة جرائد كوضة عرهك الله وحر هذا الحر بأن الرأي كان الحر نحكاه الله وكاس وما كان لك ران كوي كهالله انت محكمة الله لفولي با وحا لغيري معادات السامية وحل الله وطان سامية ذات علتي ما لي قلام بيواهي ما لي قلام بيواهي والرقل بيضا وقدر نقدا لكي في يانا بنان لكي في يانا بنان نبي محمد الله عاينا وحرية الرأي دين تا اسلام كإن ميلا قد عنا وحرية الرأي هل بليان إيا النص مسلمين تكمدنا إن القلوب توضى الله باوعيه ضمير كوضى وحرية الرأي هولي كوس إن انتابننا ما هو معادات السامية هذا يبقى الأسواق فجية مقاييس ترى قلبيت كأدوك يكون رقم من يقاييس وحانا إلهي مهدئة فإذا إنك أقوى وين سنضاها دنبالك قاري وحا كمدا قيمك أي كفاني جنة رقلبيت كمين أيه قدوميين قيم حقوق سنان عدالة وحي أي كفاني تشرين بمالي بميتك تقلصي مركز زمان تهير وقت نكو حقاري حقيقة دي سؤال تحي وقال لك الحب بدن يحي مويه هذا هذا الله يسنسيري ماي ربالي قيمة بولي هاي تمغرادية تشيرتا حقوق ما تشيرتا دتك عدالة ما تشيرتا وركاسي واهورا لسلي تشري لكن هذا كاركي سوا قد كاركاسي واهورا لحقي واحق ما كاسي تبدأ مقصعون ماي marka xuyu tacbiirna maaha xuquuqna maaha dimuqraatiyada haday macnaheedu tahay in muqaddasaadka lagu xad gudbana ninka muslimka dimuqraatiyada ka hadlaya ceeb ku tahay
ديمقراطية هذيتها إني محب الله عايو أو إسلام كلا عايو أو مقدسات كلا واحد قدو فبيسة دي الديمقراطية ديمقراطية عيبت هذي وحي كمتها إيه قش إني ماذا إذا كمت الكيل بمكيالين بالي هذا أحيالا نوع عصو كلا أمركي كنت اسكو قرينة يا أريد إيه ده أحيالها فايد مي بي كمتها إيه دروس مهم كي مسلمين تيني فهمان أباها قيم كالصح ذا وأني محمد صلوات ربي السلام عليه وحو اللي يمت ترسي قونيا كاليك دونا لكن هذا الصوت كما لقما ايضين يا نبي صلى الله عليه وسلم او دعاية دنيا افلقادة دنيا كما صحته نبي محمد صلى الله عليه وسلم نحريس لاو اها صوبة وحبوب البورين شري وحبوب خريب جري صوصا كما صحته تاريخ ذا مركات دي براعضة اسكاد نفس ومديسة انت اتباع ديسي عدو جيسة سين نبي محمد ولا دقمي شري صلى الله عليه وسلم صور هي أمثلة وحن هلينا حية ورجال بيت هي غير كتونة تاريخ دون أن صامرين مرين الدونين وأنا درسي سيقوني أن أتامن دون إن شاء الله تعالى هبين هذا صوص عدا سماحة محمد صلوات ربي وسلام عليه مع أعدائه سامي حدي قابك يدقى وناجي نبي محمد صلى الله عليه وسلم عدو بيزو لدق ميتشري ودروس سيقوني أن أبحين دونه وأن كهل دونه محاضر قوني كعقيد دونه بإذن الله تبارك وتعالى إسكبا في أي حتى تاريخ دودي هرين الجاري كرين رسول كان صلوات رب السلام أساس درادت قيم هي وناك هي عدالة هي حقوق هي حرية واتي نبي محمد ليمت وات القرآن كنت تلمام أيه نبي حديث كنت تلمام أيه وما ضل أي كسر رقم يسي مدرر لكن ترى قلبك هو مزيف وفالسوا فيك وين عمك ما تشوف تجربة يربر كي كشيء فشل ميس تجربة ير امتحان ير مركي مرتو أيضا نبوا كلا هذا نسأل لأن واحد لو دوبي بركو ربعه أريد أسي واحد تلمام يسا وصراع أسي هو تلمام يا أما يعني واحد موتشي سيدو كله حقد جه يعدا ودا إسلام كي يدت كي صلى الله عليه والنبي كي صلى الله عليه وأنا كربي تبارك وتعالى القرآن الكريم كأو تلمامي قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر على ودي قواني أفقودي كم وقتي وحي قلبي قوضو قرصنا ياسي كوين وإنت قلبي يكون شرتا كوين حمان موية مركة سمان كفي لما يسدوي معنا سؤال جيسي ودينتا وحي تهاي مركة محي تهاي وحا كوب بحيني إني إسلام كعيان ونبي جيس عيان أفلقا ديا إني إسكود ديان محي تهاي دوافع دا كينيس هي أسباب تا كينيس هذا كده. هذا ما حيت هاي أسباب تقدم بس أما واحد قدم بيا الريح هي. إن صار نقطة نقطة. هو الشقة كديكتان. ما نجاب كرجل بيت كي هو حلمت كاه. إن أي نبي جاء أما الدين الإسلام كإن عيان أفلاجاتيان. كركترية صور حن كسم أيام. بحيث أسباب تكون كلفش دافع كل ريحة يمحوي وعندي كرنا دور الرماد با أرنتا إيادة السببية تكوباد وي وحوي الخوف من الإسلام وانتشاره في العالم الذي يهدد المصالح الغربية الظالمة لمجتمعاتها وشعوبها عبسي وحا كوشرتني من كان وصوكر ليس فافتان كإسلام كأي كعب صنايا والدين سيول بهدين له دعايني وسيول باللولد تقالمي وملتري أهاني عيدا لغولد تقالمي ونقالا لغولد تقالمي وضد كيدي يضل كودي لبربوريي هدنا والدين تأدون كأغو فافت بضوة فلو ذكور دين تفافت دي دي ويمرك حكمين لأيه meel kale iska dhaaf afrika iska dhaaf wadamada asalku ay dhidhe iska bada afrika dhan la isku haysto iska dhaaf yurub dhexdeeda waa diinta ugu faafid badan waa absi marka waxay qabaan diintani qaabkay u faafaysay u socoto 30 sano 20 sano soo socoto yurub waxay isu bedeli doontaa aqlabiye farabadan oo muslimay inay soo baxdo majur yani tiraadu badan inay soo baxdo عبسي ذا سيمرك هلا جهور تجاتي بيت سيل لوجهور تجيه
وإن دتك يلا يسكت درو دين تإسلامك أنت بدن وتشدد وحويان شعوب تينا إسلامك أن كحكم إنه دين تبي قل يعني أن كعشنا سين وعشنا وإن ورباهين تأو استعمال يميديها إن إسلامك الله صورة حميه سدت كأنه وقعرران ما لفهم لبك أقوى إن مركب جذوه دوكا هستا عيارته ماشي قوة جهنته وحوي يوروبيان كإسلامية يا أمريكان كإسلامية الدين تسوق عليه سل لوجا تشوشيا تسوق لي تانك الدين عبسي داسي وامد مركز واحد لقى شيء وحن كجهر تجي كرنا هنا نعينه هنا نفلق عدينه هنا نصورهم كبدحينه تدك سلك عرر لكن ما الصورة ذي واي يا ما الصورة ذي ما يا صح ودعي كرتا وحوجا هنا يراه كيان ويدعي كرتا ضد وحوجا سود وين يرفق هذا ويدعي كرتا لحد ما هنا إيمان لكن دين إلهي وطه يا يريدون اللي يطفئ نور الله بأفواههم إن إله النور كيسا في ذهية فافة يدميان بين ربان ويأبى الله إلا أن يتم نوره إلهي نوادي ذي إلا إن النور كيسا لما يسترمه يه قال له هبك حتى يقول كهانا يوضا قال لما يورفنا يه وإلهي لما يستره يا تبارك وتعالى تاهر تواقضه رفشاً يا عيداً يا فلقاداً يا عن تربقش كوحة ككينة يا عبسي أي دين تي كبقى يا دين تي سلام كبقى يا وحا غريب والله يا بمركة أنت يوروب تقول الصوار كي مركة أخري ضدتك صو إسلامي إلهي أمركي وحا أبداً صو إسلامي وادو مركة يا ماشا أبداً يا دين تي إسلام كدعا يدينا واردن كدو مركة صوما دين الإسلام كدمر كي بيكون سياحتي حقوق الدمر كمسيس أفر بيرجع وفصل يعني واحد يجا وحفرهاي مهرك محوهاي دخل كي بلقو يري وردمر ودين الإسلام كوات كدل منتي صلوا جماعة آخرين هذا نبضت كوب بدل صلوا الإسلام بيو الدمر كي رضو سدي ما حتى الدمر جاهلا ذو كوا وحباء قون الماء الدمر كي برف الصور ربعها شامعيات كوا صلوا الإسلام دين الإسلام كزوج لي وعجيب صما وغريب صما صباح الياب ماشي يجو أي تركيزين هيا بابا أبو بدن الدين تزوج له الدعائد أبو بدن يجو تلاقي لنا الدين تكفوجيه قلوب كلا بعد وحوي أما الصواب تلا بعد كين يسا حد جذب كنوع عن الصعدة مسلمين تي ضعف في قوة واحد الصواب الرئيسي تورد الرضا مسلمين تهاي ستة oo ay keentay inay diintoodi ka fogaadeen masterkii xoogoodi awoodooda inay ka durkeen kadibna inay sunna ilaahay ku dhacdo daciifeen daciifigaasi wuxuu keenay inay muqaddasaadkooda lagu dhirado sabab waa wayla markay muslimiintu xoog galahayeen waa awood lahayeen gaaladu meel kasto ay joogan waa ka baqi jireen inay muqaddasaadka diinta islaamka meel kaga dhacan bal gabadh muslimada xataa inay dib u geystaan waa ka baqi jireen marka dhaafiga muslimiinta marxaladda ay hadda marayaan waa sabab asbaabta kamid asbaabta waxa kamida taasiir al-lubi yahudi waxa jira lubi yahudiya oo regalbeedka sinaacatu al-qarar kooda inta badan saameyn ku leh mareykanka faransiiska yurub oo dhan isku dar lubi yahudiya waxa jira iclaam kara gacanta ku haya daqaalaha ra gacanta ku haya saameyn ku leh madaxdooda iyo dawladahooduna inay raali geliyaan ay tahay lubiga yahuudiga ah in badan qayb muhiim u ka yahay sawiradan diinta meel yani aflagaadadan iyo sawiradan diinta islaamka lagu caayo rasuulkeed iyo diinta qayb muhiim ay lubigu ka yahay lubiga yahuudiga bal sida xaqiiqada waxay tahay suuradii ugu horeysay karkateerkii ugu horeeyay ee laga sameeyo nabi maxamed sallallahu alayhi wasallam cali lagu caayayo waxa sameysay waxa laga sameeyay meesha la yiraahdo darbiga masjid ibraahim al-khaliil oo ku yaala madinatu al-khaliil
لأول مرة صور عن صوره هل كاسي كسامية كدبنا وحصوقاتي أو بلاوي جرائدك إيه مجلاتك ري قلبتك فيلم إني كسامية صورك ركتير كسامية أيها أمركا بلاوي تي دنمارك هولان فيلم كي محوها هاي مريكنكا يعني وحوي جريدة دان ومركي محوها هاي لباد مستصدحات وهكذا فهذا مركب وحوي تأثير أن عادي هين يصامين تاسينا أيضنا وامد مش كتير وشيد دين الذي شيد إليهن لوبي يهودي كوفا أصلا يوروب يا مريكنكا أنت بدنا وحيلها أن تحريكنا يا نقاشنا يا يقولوا وشيد ذيك لي شدوا يقولوا وحكم ده شعوب ترى قلبتك إن الإسلام كله هرجي أيجا إيه مسلمين تنا فتن الله رحده لأن أيجو مركي مسلمين تي شعوب ترى قلبيات كو إسكو فكذا أيجو بنوني كو بنان كذا دعوانيا وشيدة دودنا واقعية إن هرت ضد كان لإسكو امتحانه قارت لإسكو جليه مجتمعات كرجال قلبيات كي مسلمين تا أيجو نبنان كي استعجان وبنان كذا دعوان دنا هو دنا كفو شدان وقذب قذب كلا بادي وحوي يروب وحاد وجوسو كرد يوايهن دم بشعوب تاضنا أي جرو سنيا ظلمك يحد جذبك إسرائيل أي كود فلسطين أي كود تصرفاتك وحشية يحد جذبك جراؤس جدا أي وحي كسر كل إنسان شعوب الرجال بيت حتى كهر تقريبا 100% لنعب الله لكن هذا مركز وسيو حسوب بدليان في ريسو دربه وحاب اللو ذي شعوبتي إنه كود قضيان مضح ذي وروح الماشي كسر ذو الظلمي الله ذو القادن كرم معها الله أتكيسن كرم معها إلهي روحي قاري سابر لما منه فربضانه حتى يرهي يروبا إنه إلى هذا المحوقة وإن اعترافه المحوقة هاي دولد فلسطين اللي اعترافه دولدها قارفة ذلك كل رواقان بين اعترافان حقيقة كإيماني سامة تغنى يا والتأثير سامين شعبك كإيماني سوا ترى واحد شراء إنه قضايا فربضان سوف فهمية شعوب ترى يروب إنه سوف فهمية ووحبضان إسبدلي waxay ka xuyeen marka luubiga yahuudiga wuxuu ka hor tagsan yahay fahamka shucuubtaasi ay fahmayso xaqiiqada jirta in indhaha laga jeediyo indhahan soo jeesaday shucuubtan soo jeesaday in indhahooda marka la jeediyo kiisas kaliya barnaamij kale lagu mashquuliyo Israa'iil iyo waxay ku sameeyneysan laga jeediyo la yiraahdo maxaad Israa'iil ka hadlaysaa khatar ka weyn baba idin haysatay Paris ba la weeraray oo muxuu ahay New York ba la weeraray oo London ba la weeraray war cadaw weyn hal cadaw baynu leenahay yaa halka cadaw muxuu islaam ba cadaw inoo wada halka aan ku jeesan laakiin wuxuu ogaagan anagu aan sameeyneyno intan dhah ka jeediyo khayr Allah idin siiyo xaq u jeesan waxa muhiim ah inaan fahanno ciyaarta inaan fahanno muhiim mushkilada ina haysatay hadaynaan waaqi'a fiqhigiisa iyo fahamkiisa hadaynaan haynin مرر فربضان وحي سامين إيسا قاب كان أتصرفين ووحا نجيبا وحا نجلينا فخ يضبين لينور نجيبا نكود دادانين نجيبا حقاتي إسله با وحا نجلينا ماشي للربيبا من جلينا ماذا حالا جلينا سكال لينو حقاتي با المركبة قوارتا لجلينا إيادنا وأوتشيه دكو ليدونا إنا حقيتيا إناي إن دا حقا أوتشيه ديان سراعونا نقضو شعوب الرجال بيت كي المسلمين تأيجونا برنامج كودي لجتشي السدو أيضا هو قطب كليلي كذلك وحلا مدا جاليات ك مسلمين تأ يوروب كنولو ترى ضو دو أدو بدن تاه ترى ضو دو نكورديش أيضا هنا أي عدادس لصام عدادس لصام هو شيء ده يجنا إليه لوبي يهودي كا أو دون ينو كده حلو arimaha noocaan oo kala iyo wixii ka dhalanaya tasrufaadka ka dhalanaya inta soo dhana markaynu fahanno oo inu fahanno barnaamijku inuu dhinacyo badan leeyahay sooma aynu fahanno meeshan inay ciyaarayaan farabadan ciyaaraya u jeedooyin farabadan inay meesha ku jiraan qasad farabadan in laga leeyahay hawshaasi sida u taala su'aasha isweydiinta la waxay tahay annaga حجبا نجاجا ادنو مصالح دينا ان كحقي تشنكرنا لباتدا يو مشكله تشيرتنا ان كخفيفين كرنا انجا بوسيشن كينا
iyo dowrkeena iyo kaalinteenu waa xagee ya mayna wax qarxina mayna wax layna mayna xujiye burhaan ku dagaalana mayna isdiibna mayna ararna xagee boosishkeenu waa xagee xagee arintu inaga aadanta dhanka inaga jirta war soo isweel su'aal isweydiin lama nisawan xanaaqsanaa aan xanaaq baxno sida aad tasarufaadkeenu isagaba batayba adan aniga ciil baa ahay dibin kadibna anigu waa ciil baxaya meesha ka dhacaysa ka dhacdo ani waa xanaaqsanahay waana ciil baa ahay waa hurgufaya waxaan hurgufaya kadibna ciilkaasi hadduu iga baxo ama hal leh cadaaba ajana aan galo wixii baabay habaabo wixii rugmanaya ha rugmado ani waa ciil baxaya war ma saasaa sax ya masaladu waxay u baahan tahay qaab bay u baahan tahay loo farsameeyo dhacdadu waa dhacdo dhacday horeyna way u dhacday wayna soo socotaa wax ka daran baa imaan kara seeban annaga uga dhex faa'iidaysan karna ummadaha ka dhex ugaarsanaya biyaha calowgaabaa nin walba dhankiisa ka ugaarsanaya yahuudda iyo luubigaasi waa ka ugaarsanaya madaxda reer galbeedka iyo qiyaadaadkooda ujeeday leeyihiin hay-ado kaloo badan baa ka dhex ugaarsanaya war dhacdooyinka noocan oo kale annaga caqliyadii iyo xikmadii iyo aqoontii aynu boosishinka saxda uga istaagi lahayn oon uga faa'iidaysan lahayn ma heli karnaa muxuuse yahay waa darsigeenna habeen dambe insha allahu tacala almanhaju asaxiix fi nusrati alxabiib salawaatu rabbi wasalaamu calayh intaa hore waa waaqicii fahansiintiisu ahaa laakiin tilaabooyinka inala gudboon waa darsigeenna habeen dambe insha allahu tacala hada wabilahi towfiiq wa sali allahuma wasalam wa baraka cala nabiyina muxamed wa cala alihi wa saxbihi wasalam.